سائين هاڻي زور سان تاڙي وڄايو ته اسان جي سنڌ جو مڃيل اداڪار توهان جي سامهون استاد غلام نبي ڀنڊ عرف اڇڙو ڪبوتر. الرحمٰن الرحيم وڏا بابا هڪڙو نعرو لڳي نعري حيدري بسم الله سهڻا منهنجا الله توهان کي خوش ڪندو آئون رمضان مري جو شڪر گذار آهيان احسان مڪراني جو شڪر گذار آهيان توهان سڀني دوستن جو آئون شڪر گذار آهيان هن شهر جو شايد نالو ٻانڌي ٻانڌي شهر ٻانڌي شهر جو نالو آهي ته پاڻ ۾ وري ٻانڌي جو مقصد آهي توهان جي ٻڌي به آهي ٻانڌي ٻڌي وري ائين ڪر ته پاڻ ۾ توهان جي ٻڌي به آهي جو سڀ سهڻا ويٺا آهيو الله توهان کي خوش ڪندو ۽ رمضان مري جو مان ايترو احترام ڪيان ٿو ڇاجي ڪري جو وري مهينو هاڻي رمضان جو اچڻ وارو آهي ته وري انهي انهي رمضان جو مري وري احترام ڪبو اڄ وري هن مري جو احترام ڪيان ٿو. پوء هڪڙو روزو رکيو نه وري ان ڀڃي ڇڏيو ته گهر واري چيس روزو رکي ڀڃي ڇڏي چئي رمضان ۾ ڳوٺ تائين وڃي آکيسانس ميڪون معاف ڪر پوء جي درويش ماڻهو گهر واري چيس بابا هي رمضان مهينو هي روزو رکبو آهي ڳوٺ وارو رمضان ٿورئي آ پوء هي ته هتي ته اسان وٽ ڳوٺ جو آ الله توهان کي خوش ڪندو هڪڙي تاڙي وڄي مولا وڌائيندو رب سائين. هي رمضان ڀاء جيڪو پروگرام رکرايو آهي هي يوٽيوب جو جيڪو هي چينل هلائيندو هي توهان کي پوري دنيا ڏسندي پوري دنيا ڇو جنهن وٽ موبائل آ سڄي دنيا ان جي هٿ ۾ آ جيڪو وڻيس ڏسي سگهي ٿو اڌ زندگي مون ڊرامن ۾ ڏني آهي هينئر ڊرامن جو سسٽم ختم هينئر هلي ٿو هي چينل ٽڪ ٽوڪ جيڪو هتي ايندو ان کي هي ڀريندو وري هي ڇڏيندو ته پوري دنيا ۾ توهان معنيٰ سمجهه اچي ويو. هڪڙو ماڻهو چوندو آهي يار مان هيڏي نه وڃان پر هيڏي اچڻ ضروري آهي. پوء کڻي توهان الله الله خوش ڪندو جيڪو انعام ڏيو جيڪو آهي گهور ڏيو پر هن ۾ توهان جو اچڻ ضروري آهي. ڇو جو ايڏي قسم جي پروگرام ٿين ٿا 50 سو. مون جهڙو غريب هتي ايندو، ڏيندو ته هتي هن ۾ اچي ويو ته معنيٰ ٻيڙئي پار. الله وري ڇو هي قسمت جا ميلا آهن. الائي منهنجا ڊراما ڏٺا اٿم پر منهنجو نالو اڇڙو ڪبوتر ائين پيو. هڪڙو ڊرامو هو ڪنڊن جي سيج. ان ۾ ننڍڙي گهر واري هئي منهنجي بيبڙي هيترڙي. پهريان بيگو ان جو مڙس هو، انهي کان طلاق ورتائين، پوء چيائين مان اڇڙي ڪبوتر سان شادي ڪيان. پوء مون وٽ ڏنڊو هوندو هو، مان ڳائيندو هوس، ڏهڙي تي 10 رپيا ڏيندا هئا، ڪلام ٻڌاء. راڳ منهنجو انهن کي وڻندو ڪونه، زوري ٻڌائيندو هومان. انهي ۾ ته بابا توهان ويهو. ها پڻهين وڃائجي ويو آ ڇا؟ هيڏي ويهه هيڏي هيڏي اسان جي گهر ڪونه آيو آ. تاڙي وڄي وڏا بابا الله خوش ڪري سڀئي. کل ڀوڳ ضروري آ نه ٺاڪا پاڪا هووي. انهي ۾ منهنجو تڪيو ڪلام هو ته اسان جا وڏا ڳائيندا ها ته وڻن مان ڳيرا اڏامي ويندا ها، جٿي پوڙهيون ڊانس ڪنديون اتي 3 سال فصل ڪونه ٿيندو هو. آيو آ ڇڙو ڪبوتر ڪيڏي مھل ھن ڪپر ڪيڏي مھل ھن ڪپر ٻيو ڏينھن ٿيو آ منھنجو وات پٽيو پيو آ گٽڪو انھي تي پوء منھنجو پيو اڇڙو ڪبوتر نالو بسم الله الله توھان کي خوش ڪندو پٿر دنيا ۾ وري سرائيڪي ۾ اوڌر تي الائي منھنجو تڪيو ڪلام ھليو ماما لالو ڊرامي ۾ ڪپ نه ڇوڙئين. پر هن ۾ وري اڇڙو ڪبوتر اهو نالو پيو الله توهان کي خوش ڪندو وڏا بابا ٿلهو به ماڻهو نه هجي. ٿلهو بس ۾ چڙهيو جهيڙو ٿي پيو. اڳي بسون هونديون هٿ وجهي بيهندا ها نه. هاڻي ته وري نئون سسٽم آ هٿ وجهي بيهندو آ بيٺو آ. جهيڙو ٿي پيو چئبو آ ڇو ٿا وڙهو؟ چئبو آ ٿلهو اسان کي ٿيلها ٿو ڏي. ابا هن کي ٿيلها ڇو ٿو ڏين؟ چئي مانس مان ٿيلها ٿوري ٿو ڏيان ساهه به نه کڻان ڇا؟ ساهه کڻي ٽي چار اڳتي هليا وڃن. هو سمجهيو ٿيلها ٿو ڏئي. سو الله خوش ڪندو تمام ماڻهو ٿلهو هجي ڪجهه سنهو هجي. الله خوش ڪندو اهو ٻاڪرو مال پريان ويٺو آهيو ته هيڏي اچي. تم ادھر آئو. ادا هڪڙو ٻيو به ڏيوس هن کي. بات سنو. يه هماري دوست هين. ये चैनल का प्रोग्राम है, ये बाहर जाएगा। मोबाइल पे सारी रात बात करो, मगर प्रोग्राम खत्म हो उसके बाद। क्यों? ये दोस्त सब हमारे सोने बैठे हैं, इनको हम प्रोग्राम दिखाएं, उसके बाद जो भी तुझे करना है वो करो। ठीक? अल्लाह तव्हांखे ख़ुशि कंदो। ताड़ी वॼे वॾा बाबा। ههڙو ٻاڪرو مال ڏسون ٿا، وري جي مان گهر ٿو وڃان ته پنهنجي گهر واري کي ٿو ڏسان ته پنهنجي گهر واري کي ٿو چوان ماسي خوش آهين؟ مون کي ٿي چئي ڇو؟ مان چيو وڏا بابا بسم الله، مان چيو ڇا ڪيان، هيڏي ڏسي آيو آهيان ڄڻ بلو لائين بيٺي آ. بسواڙي وارو مون کي پئسا ڏئي ويو، او جنهن جو پيء وڃائجي ويو هو. قرآن وڌائين ٿي. پڻهين کي وٺي آ، پڻهين منهنجو يار آ، بس ائين سمجهه. الله توهان کي خوش ڪندو. ٻڌ، تون ئي ٻاڪري مال تي عاشق آهين ته پڻهين جي حالت ڇا هوندي؟ تاڙي وڄي وڏا بابا. اچو ته هڪڙو گانو درشير تيوڻي جي آواز ۾. رمضان مون سان سوير سرائيڪي ۾ ڳالهايو ته مون کي ڪلام به سرائيڪي جي ٻڌايان وي. درشير تيوڻا، الله توسان خوش ڪرسي. ولي اڳتي پروگرام ڪو ٿي ڪنهن ڏسي. بسم الله. وڏي مهرباني الله توهان کي خوش ڪندو جيڪي به سهڻا انعام ڏئي ويا انهن جي مهرباني اڃا به پوئتي الاهي ويٺا آهيو انشاء الله توهان آهستي آهستي هيڏي ايندو ۽ اهو ڇوٽو به مونکي پئسا ڏئي ٿو کلا ڪرايو ٿو وڃي اهو به مونکي پئسا ڏئي پيو. وڏي توهان جي مهرباني ۽ هڪڙو 50 جو نوٽ مون کي ڏئي ويو وڏو بابو الائي ڪاڏي ويو. ها بسم الله تنهنجو 50 مون وٽ آهي. ها اهو دعا جو آ، دعا جو آ انشاء جي وري انهي کان ٿورو اڳتي وڌندين ته پوء وري ٻاڪري مال جو نمبر ڏيندوسانء ٻڙي ٻڙي 60. تاڙي وڄي الله خوش ڪري سوي. بسم الله بسم الله بسم الله نمبر ڄائي لک ٻڙي ٻڙي ٺس. اهو ته کتڙي جو نمبر آ. اهو ناهي. اهو ناهي. پويان ڏس نمبر پليٽ تي ڪهڙو نمبر آ. چئي ٿو سڄو چيچ سئي ڦريل آ. تاڙي وڄي ڇوٽو لئي توهان جو نالو توهان جو نالو. منور جمالي لاء تاڙي وڄي. اسان جي دادو ۾ به جمالي ويٺا آهن هتي به جمالي زنده باد. الله توهان کي خوش ڪندو. وڃي هوڏي ويهين ته تنهنجي مرضي آ. تاڙي وڄي جمالي صاحب لاء. الله خوش ڪندو. هي کل ڀوڳ جو جهان آهي.